سەئۇدى ئەرەبىستاندىكى ئۇيغۇرلار پاسپورتلىرى يېڭىلاپ بېرىلمىگەنلىكى سەۋەبلىك، خىتايغا قايتۇرۇلۇش ئەندىشىسى ئىچىدە ياشىماقتا. سەئۇدى ئەرەبىستاندىكى خىتاي ئەلچىخانىلىرى 2 يىلدەك ۋاقىتتىن بۇيان ئۇيغۇرلار ئۈچۈن پاسپورت يېڭىلاپ بېرىشنى توختاتتى. بۇ چەت ئەلدىكى ئۇيغۇرلارنى قايتىشقا مەجبۇرلاش ئۈچۈن نۇرغۇن دۆلەتتە قوللىنىلغان بىر ئۇسۇل دەپ قارالماقتا. پاسپورتلىرىنىڭ ۋاقتى توشقان ياكى توشۇشقا ئاز قالغان ئۇيغۇرلار 3 مىليوندىن ئارتۇق ئۇيغۇر يىغىۋېلىش لاگېرلىرىغا قامالغان، ئۈستى ئوچۇق تۈرمىگە ئايلانغان شەرقىي تۈركىستانغا قايتۇرۇۋېتىشتىن ئەندىشە قىلىۋاتقانلىقىنى بىلدۈرۈشتى. پائالىيەتچىلەر خىتاي دائىرىلىرىنىڭ سەئۇدى ئەرەبىستاننى ئۆز ئىچىگە ئالغان 26 سەزگۈر دۆلەت بىلەن ئالاقىسى بولغان ئۇيغۇرلارنى ئاشقۇن ئىدىيەدە دەپ قاراپ باستۇرۇش نىشانى قىلغانلىقىنى بىلدۈردى. سەئۇدى ئەرەبىستاندىكى ئۇيغۇر ئائىلىلەر بولسا ئاشقۇن ئىدىيە بىلەن ئالاقىسى بارلىقىنى رەت قىلدى. 25-يانۋار ئاۋسترىيە پايتەختى ۋېنادا خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى باستۇرۇشلىرىغا قارشى نامايىش ئۆتكۈزۈلدى. ئاۋسترىيەدىكى ئالبانىيەلىك ئوقۇغۇچىلار تەرىپىدىن ئۇيۇشتۇرۇلغان نامايىشقا بۇ دۆلەتنىڭ ھەر قايسى جايلىرىدىن كەلگەن ئۇيغۇرلار بىلەن نۇرغۇن تۈرك قېرىنداشلار ئىشتىراك قىلدى. پائالىيەتتە سۆز قىلغان نامايىشچىلار ۋەكىللىرى خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى باستۇرۇشلىرىنى، بولۇپمۇ 3 مىليوندىن ئارتۇق ئۇيغۇر ۋە باشقا تۈركىي مىللەتلەرنى يىغىۋېلىش لاگېرلىرىغا قامىشىنى تەنقىد قىلدى. ئۇلار خىتاي دائىرىلىرىنى ۋە خەلقئارا جەمئىيەتنى ئۇيغۇرلارغا قاراتقان بۇ ئىنسان قېلىپىدىن چىققان باستۇرۇش ۋە ئىرقىي قىرغىنچىلىقنى توختىتىشقا چاقىردى. خىتاينىڭ ۋۇخەن شەھىرىدە ئوتتۇرىغا چىققان ۋە ھازىرغىچە 56 كىشىنىڭ جېنىغا زامىن بولغانلىقى ئېلان قىلىنغان كورونا ۋىرۇسى پۈتكۈل خىتايغا تەسىر قىلىشقا باشلىدى. خىتاي كومپارتىيىسىنىڭ رەسمىي ئورگان گېزىتى بولغان خەلق گېزىتىنىڭ خەۋەر قىلىشىچە، بېيجىڭ دائىرىلىرى يەكشەنبە كۈنىدىن ئېتىبارەن يۇقۇملىنىشنىڭ ئالدىنى ئېلىش ۋە كونترول قىلىش تەدبىرلىرى باھانىسى بىلەن پايتەخت بېيجىڭدا قۇرۇقلۇق يولى ئارقىلىق كىرىپ چىقىدىغان بارلىق قاتناش ۋاسىتىلىرىنى توختاتقان. شۇنىڭ بىلەن بىرگە، خىتاي سەھىيە كومىتېتى خىتايدىكى بۇ يېڭى ۋىرۇسنىڭ كۈنسايىن كۈچىيىۋاتقانلىقىنى ۋە يۇقۇملىنىشنىڭ داۋاملىشىۋاتقانلىقىنى بىلدۈردى. خىتاي دۆلەت سەھىيە كومىتېتىنىڭ باشلىقى ما شياۋۋېي ۋىرۇسنىڭ يوشۇرۇن مەزگىلىنىڭ 1 كۈندىن 14 كۈنگىچە ئىكەنلىكىنى، لېكىن بۇ مەزگىلدىمۇ يۇقىدىغانلىقىنى ئېيتتى. يەنە بىر تەرەپتىن، قازاقىستان ۋۇخەن ۋىرۇسى سەۋەبلىك شەرقىي تۈركىستان ۋە قازاقىستان ئارىسىدىكى قورغاس ئەركىن ئىقتىساد رايونىنىڭ قازاقىستان تەرىپىدە پائالىيەتلىرىنى توختىتىشنى قارار قىلدى. ئىراق بىخەتەرلىك كۈچلىرى يەكشەنبە كۈنى ئۆتكۈزۈلگەن نامايىشلارنى تارقاقلاشتۇرۇش ئۈچۈن ياش ئاققۇزۇش بومبىسى ۋە راس ئوق ئىشلەتتى. ئىراق ئارمىيە ۋە ساقچىلىرى دۆلەت مىقياسىدا نامايىشچىلارنىڭ چېدىرلىرىنى تارقاقلاشتۇرۇشقا باشلىدى. باغدادتا ئاز دېگەندە 14 كىشى، ناسىرىيە شەھىرىدە بولسا 17 كىشى يارىلاندى. نامايىشچىلار پارىخورلۇق بىلەن ئەيىبلەنگەن ھۆكۈمەتنىڭ ئىستېپا بېرىشىنى ۋە ئىران باشچىلىقىدا بارلىق چەت ئەل كۈچلىرىنىڭ ئىراقتىن ئايرىلىشىنى تەلەپ قىلدى. 2003-يىلى سادام ھۈسەيىن ئاغدۇرۇلۇپ، ئىراق ئامېرىكىنىڭ ئىشغالىغا كىرگەندىن بۇيان، دۆلەت ھاكىمىيىتى شىئەلەرنىڭ قولىغا ئۆتتى. شىئەلەرنىڭ دىنىي رەھبەرلىرىدىن ئەل سادىر يەكشەنبە كۈنى ئامېرىكا ئەلچىخانىسى ئالدىدا ئۆتكۈزۈلمەكچى بولغان نامايىشقا ئىچكى توقۇنۇشتىن ساقلىنىش باھانىسى بىلەن قاتناشمىدى. ھارېتس گېزىتىنىڭ خەۋەر قىلىشىچە، يېڭى ئىمزالانغان كېلىشىمىگە ئاساسەن، ئىسرائىلىيەلىكلەر سەئۇدى ئەرەبىستانغا ساياھەت ۋىزىسى ئالالايدۇ. بۇ ئىسرائىلىيە دۆلىتى قۇرۇلغاندىن بۇيان، ئىسرائىلىيەلىكلەرنىڭ تۇنجى قېتىم سەئۇدى ئەرەبىستانغا بېرىشقا يول قويۇلۇشى بولۇپ قالىدۇ. ئىسرائىلىيە ئىچكى ئىشلار مىنىستىرى ئاريې دەردى بۇ ھەقتە توختالدى ۋە تارىختىكى تۇنجى قېتىملىق بۇ كېلىشىمىگە يەكشەنبە كۈنى ئىمزا قويدۇم، دېدى.